اللہ تعالیٰ نے جیویں تہاکوں حکم فرمائے، تساں کریندے ونڄو، اسماعیل کوں صابر پیندے ونڄو۔ میں اسماعیل ہاں، صبر کرݨ والا ہاں۔ تساں کر سٹو، جیویں خدا نے تہاکوں حکم فرمائے، اونویں کرو۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ݙکھائے میں ان شاء اللہ میں صابرین وچوں ہوساں۔ تساں میݙے گردن دے اتے چھری چلیندے رہو، میݙی زبان توں اف تک جاری کائنا تھیسی۔ تساں چھری چلیندے رہو، میں اللہ دی راہ قربان تھیندا رہساں۔ کرو جیویں حکم آ ڳئے۔ ہݨ ݙسو، جیں ویلے ہݨ قربانی دا وقت آ ڳئے نا، ہݨ کیسی کیسی منت زاری پئی تھیندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمیندن، اچھا ایں کریندے ہیں، میں اپݨی اکھیں دے پٹی نہ ٻدھاں چا، متاں چھری چلیندے ہوئیں شفقت پدری زور چا مارے۔ میݙی اولاد میݙے سامݨے ہے، چھری پیا چلینداں، اکھیں دے پٹی ٻدھاں چا تاکہ میکوں پتہ نہ لڳے پتر کوں اللہ دی راہ قربانی کر چھوڑاں۔ حضرت اسماعیل علیہ السلام فرمائے، ابا جان، میݙی قربانی توں پہلے میݙیاں کوئی شرطاں ہن، پوریاں کرائے۔ یا کیا شرطاں ہن؟ فرمایا، میݙی شرط ہک اے ہے کہ اپݨی وی اکھیں دے پٹی ٻدھو، میں اسماعیل دی اکھیں دے وی پٹی ٻدھ چھوڑاں، تاکہ تساں میکوں نہ ݙیکھو، میں تہاکوں ݙیکھاں۔ ٻئی روایت دے وچ ہے کہ تساں اپݨی اکھیں دے اتے پٹی ٻدھو، مگر میݙی اکھیں دے پٹی نہ ٻدھو، تساں کوہیندے رہو، میݙی نگاہ تہاݙے چہرے دے اتے ہمیشہ تھیندی رہوے، میں کسدا رہواں تے تہاکوں ݙیہدا رہواں۔ فرمایا، متاں تہاݙی شفقت پدری تہاݙی اے زور مارے چا تے تساں رک ونڄو، نہ کرو۔ ایں خاطر فرمایا، تساں اپݨے اکھیں دے پٹی ٻدھو۔ ٻئی روایت وچ میکوں کس کے ٻدھ ݙیوو۔ متاں حضرت اسماعیل علیہ السلام فرمیندن، متاں میݙے جسم دی روح نکلدی پئی ہووے نا، میݙے خون دے قطرے تہاݙے جسم دے اتے آون، بے ادبی تھی پووے، اے نہ کرا، میکوں کس کے ٻدھ ݙیوو تاکہ میں پھڑک نہ سڳاں۔ ہکی جاہ دے اتے میݙے اتے وفات آوے۔ ٻئی روایت فرمایا، یا اے میݙا والد، میݙی تریجھی خواہش اے ہے کہ میکوں نہ اوندھے لٹا ݙیوو، اوندھے لٹا ݙیوو، متاں میݙے چہرے تے نگاہ تہاݙی پووے تے تساں باز رک ونڄو۔ نہیں، نہیں، جیویں اللہ نے حکم فرمائے، تساں کریندے ونڄو، میں اسماعیل کوں صابر پیندے ونڄو۔ تساں کرو۔ بس اوہا وقت ہئی، چھری تیز پئی تھیندی ہے۔ ݙسو تے سہی، کیسا وقت ہے؟ چھری تیز پئی تھیندی ہے، اسماعیل دے اتے قربانی دا وقت آ ڳئے۔ اݙوں اللہ دے ملائکہ ݙیہدے ٻیٹھن کہ کیسی عظیم قربانی ہے کہ والد اپݨے پتر دی قربانی پیا کریندے، والد ہو کے اپݨے پتر دے ڳلے دے اتے خنجر پیا چلیندے۔ وقت آ ڳئے۔ چھری تیز تیز پئی تھیندی ہے، چھری جیں ویلے تیز تھی کے آ ڳئی ہے نا، آپ دے نرم، آپ دے ڳلے دے اتے جیں ویلے رکھے نے نا، ہݨ زور کھڑے لیندن، چھری نہیں چلدی۔ آپ جتنے زور لیندن، چھری نہیں چلدی۔ ہک دفعہ چلائے نے، ول ونڄن تیز کرن، ول آ کے چلاون۔ اتھاں دا تیز تھیندی پئی ہے، یہاں تک کہ کاوڑ جو لڳی ہے نا حضرت ابراہیم علیہ السلام کوں، چھری کوں پتھر اتے ماری نے، پتھر دے ست ٹکڑے تھی ڳئے، ایݙے آندے نہ نہیں چلدی۔ چھری ٻول پئی ہے، آکھݨ لڳے، خیر تاں ہے، کیوں نہیں چلدی؟ پتھر دے ست ٹکڑے کر تے، میݙے اسماعیل دا نازک بدن ہے، نازک ڳلا ہے، اتھاں کیوں نہیں چلدی؟ چھری آکھݨ لڳی، اے ابراہیم، توں ہک دفعہ تے رب 70 دفعہ ٻیٹھا فرمیندے، میݙے اسماعیل دے گردن دے اتے نہ چلیں، نہ چلیں۔ ابراہیم، توں چلیندا ہیں، رب رکیندے، میں کیا کراں؟ میکوں رب روکی ٻیٹھے۔ ایں واسطے ول اللہ تعالیٰ نے حکم فرمائے، اے جبریل، جی رب قدیر، جلدی کر، دیر نہ کر، میݙے اسماعیل کڈھ گھن، اسماعیل دے بدلے ونڄ جنت جو مینڈھا چا ونڄ، ونڄ اسماعیل دے بدلے ہنائیں دی قربانی کر چھوڑ۔ ایک اصل کیا ہئی؟ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، اصل ہئی آزمائش کہ ابراہیم میری راہ سب توں پیاری چیز قربان کریندے یا نہیں کریندا۔ او آزمائش اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام کوں پورا اتارے۔ اڄ قیامت تک ہوں یاد دے وچ اساں قربانیاں کریندے ویسوں، اور جیڑھا قربانیاں کریندے ویسوں، ہنائیں دا صدقہ اللہ تعالیٰ سارے گناہ کوں معاف فرمیندا ویسی۔ میں انہاں ڳالھیں اتے اکتفا کریندا، دعا ہے اللہ تعالیٰ دے حضور، اللہ تعالیٰ